ادا ولي محمد، او ادا ولي محمد. اڙي ڇا آهي؟ اڙي سڄي عمر چئي ولو ولو ولو، هاڻي وري ولي محمد. پري ٿي، پري ٿي، مون چيو ته تنهنجي سر ٿو کائي ولي محمد. ٻڌ ته سهي، منهنجو اهو موالي پٽ ڪاٿي ڏٺوئي؟ اڙي مان مواليء کي ڪو چاريان ٿو يا ڪو مان ان جو پهريدار آهيان؟ پري ٿي، سر نه ڪجانء، خبردار جو ٻيهر سر ڪجي. الائي ڇا ٿي ويس، جهٽ پٽ ۾ ڀڳو پيو وڃي. اڙي گهر ۾ بابي جو آزار، هتي وري تون لڳو هين. اڙي مان هتي توکي لڳو آ، مون کي ڪجهه ٻيو لڳو آ، پر ايسي ۾ ڀاڳا. ها؟ هن کي ٻيو لڳو آ، جيڪو هن کي ٻيو لڳو آ، هن کي ڪارتوس لڳو آ، ڏنڊو لڳو آ، پر نظر ته ڪونه آيو. ها، پاڻ سان گڏ کڻي ويو. خير، اسان ته هاڻي ٺري پياسين. هاڻي جيڪو جيئن وڻيس تيئن ڪري. هاء هاء، ٽيم به سائين واهه جو ٽيم آ. لالو، ڏي ته خبر. جمال گهوٽي کان پوء اهو ولو ڪيترا ڦير ڪري چڪو هوندو؟ فائرنگ جي ڳالهه ٿي ڪرين، رڳو ڌماڪا ميزائل هلندا هوندا، گهٽي گهٽي ۾ رڳو ڌوڙ هوندي، رڳو پاڻي ڪپ ئي ڪپ ملڪ هوندو. اڙي موالي! پاڻي کپي، پاڻي کپي، پاڻي کپي. يار وڏي ڳالهه آ، هڙتالون ٿينديون ان پريس ڪلب جي آڏو جٿي ماڻهو نعرا به هڻي. هي جهنگ ۾ وڃي هڙتال پاڻي کپي هاڻي جو هاڻي کپي. اڙي مون چيو ته پاڻي کپي ادا. اڙي ابا پاڻي آهي ڪاٿي؟ پاڻيء جو اسان سان ڪامورن قهر ڪري ڇڏيو آ. واٽر سڪي ويا، ڍنڍون سڪي ويون، درياهه به وڃي ناليء وانگر ٿو وهي، هن کي وري پاڻي کپي. اڙي مون کي پاڻي صفائيء جي لاء کپي. سمجهي ويس، سمجهي ويس، ساڳو حشر ٿئي جيڪو مون سان هو. آيو، آيو. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.